نبر تزخون نرسي في وقت من بارك برانا كنا بمحرم حتى ميقام ولود ما بسالي ترغبن كما قام لزلالم عملا طويل نبدالي كان نسوح عجريون وكويس مرعاي عيد غاز ذرياتي بتقبرو زبلت على الغيبان مسيغو اللقل دوار ونغيون نبدالي كم نسوح عجريون وكوين مرعاي عيد غاز ذرياتي بتقبرو زبلت على الغيبان مسيغو اللقل دوار ونغيون ببزحي محرتك نبتك يا عتو لو هكا تجيبين أواقع تنيعين بزا بزحيو حالتك أبدعلين عميقي فغرخا بعلم الرجال عميقي فغرخا بعلم الرجال سلست حد قال لي بزحي تفكرك قلتوني زميرك عميقي على فازن قلاتيها كلتها قابضي سلازق باكا إهبك ناخذي وسلست عن قلي بزوحي زميرك عقلت فري زميرك عمي غور فغرقا حلف أصدق قلاتيها كلتنا خابضري سلازق ربعك يا مشهد يا رب الربو نبت عليك النتفو عتريون أبوين بالعاي أنت غاز طرياتي بتقبرو زبلت على الغيبان هللويا مسيخو اللقل عجريون وكوين مرعاي عين تغاز طرياتي بتقبرو زبلت على الغيبان
ንስኹን ልኽድ ለዋርዩ ልበማ ግሩም እዩ ዝፋንካ ዓብዪ መንግሥትኻ መን ያነ መጸግዒ ዝረኸብኮ ኣብ ጽላልካ ብኽእለትን ስልጣን መን እዩ መሳሰልካ من أنا متسكع زرقبكو أبسل أملاغي بعال عاب صهري أملاغي كما غصب لوز كبلواو كما غصب نع غصب كما غصب أبس أزعد قويتاي كما غازم الاسكي بعدت أملاغ درجة كما غازم أبس أزعد كما غازم كما غازبك قويتاي فتصوم عيركب أملاغي فتصوم عيركبني فتصوم شهي الرماد بغمنا كما غازبيني نع غازب السن كما زفانكا عبي منقستخا نزل عالم زنبر بيت هاللوكا بخلة السلطان من يوم مساسكا من يعانى متسق زرقبكو أبصلالك أملاغي بتصوم عيركب أملاغي بتصوم عيركب
أدواي نكيت تعاسي كما خاص قبلوه كما خاص بيلي كما خاص بك كما خاص بك كابت مالي لومي فغرو بزي حلي عبت تبح حدش كوينو اناتي قلصلي تاي مقبل تاي كقبل كلاتا يزيو نخبر سلمان تاي مقبل تاي كقبل كلاتا يزيو نخبر سلمان هابت مالي لومي فغرو بزي حلي عبت تبح حدش كوينو اناتي قلصلي تاي مقبل تاي كقبل كلاتا يزيو تاي مقبل تاي كقبل كلاتا يزيو نخبرو زمر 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 كابت مالي لومي فغرو بزي حلي عبت تبح حدش كوينو اناتي قلصلي تاي مقبل تاي كقبل كلاتا يزيو نخبر زمان تاي مقبل تاي كقبل كلاتا يزيو اسكن هي مودعتا خما قاسم لبلو كما قاسم نعا قاسم كما قاسم فيك أبس أزعد قويتاي
ምሕረት ኣምላኽ ዝተረድኦ ሰብ ንጎይታ ብመቕዕልታን ብመውፃቕዒትን ሃሌሉያ ወሲኽና ድማ እንዝምር ኢና እግዚኣብሔር ይባረኽ ሃሌሉያ ሃሌሉያ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ምዃን ክንደይ ደስ የብል ኣብ ህልውና ጎይታ ምግባር ክንደይ ደስ የብል ሃሌሉያ ሃሌሉያ Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord. Hallelujah. Shimka yibarach. Shimka al-alibal. Hallelujah. Israel b'fatari yitahagos. Ska waqa'ta zallowo nugoyta. Alilta zallowo nugoyta. Aba zallowo nugoyta. Hallelujah. Thank you, Lord. Shidala hadina marrabali. زلوا على التات زلوا هاليلويا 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 شر ما تبر هاليلويا اسكي نبو طاقعين نبويتا هاليلويا شما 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 صلاحاتنا محرمة هاليلويا زي بويتا لا لا تدري بهر سلسالو ادين عايز قبروت عمراتو كنقري كساربي كوريو ينغلو اسكي نكسيابير سلسالو ادين عايز قبروت عمراتو كنقري كساربي نكسيابير سلسالو نكسيابير سلسالو عتي عايز قبروت عمراتو كنكري كزاربي هولي بمسكانا بمسكانا نبصدو عطوي كعلل قدمر كتدري كله حتى تاتي ملي سوو تزكوسي كواي بسلك هاو تزكوسي كواي بمسكانا نبصلوك عندي كعلل كزمر جندري كله حتى تاتي ملي سوو حق اللي تي فتحيبو تزكوسي كاباي عي مسلك هاو تزكوسي كاباي كم زمانو الصاقير كني الرهوي دليخا نزي مخالي يا معديخا
لبي حلها ردي كاني أمسكنك أساقير كاني وبعزاوي أساقير كاني روي دليخا نزي بخالي يا معليخا لبي حلها ردي كاني أمسكنك سردك لبي حلها ردي كاني أمسكنك قبل كلغو قبل كلغو إغا حايلي قبل كلغو إغا عاقمي قبل كلغو إغا حايلي قبل كلغو إغا اذكب عزانا غنى هالالويا إذا خوي نوري تعبير ميدا خوي نوري ايو تعالي خرا قول كوي نوري ايو تعالي خرا قول كوي نوري ايو قبل كلغو قبل كلغو إغا حايلي قبل كلغو إغا عاقمي قبل كلغو إغا حايلي قبل كلغو هذا بحساسك هالالويا إذا خوي نوري تعالي قول كوي نوري تعالي قول كوي نوري تعالي اسكي مزبوطيك أنا تقعنا هالالويا ساقي غني رهوي دليقة نزي مخالي يا معديقة لبي حلقة ردي كني أمسكنك سردك لبي حلقة ردي كني أمسكنك كلغو إغا حايلي قبل كلغو إغا عاقمي قبل كلغو إغا حايلي قبل كلغو إغا عاقمي بعزا وهالالويا ميدا خوي نوري تعالي ميدا خوي نوري تعالي قول كوي نوري تعالي قول كوي نوري ميدا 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 خوي نوري تعالي خرا قول كوي نوري هبطي طريقين كوكا كينو تتبيتيو كريم كاني خا حنسكايو امنتي تتبابعي باخا غتابرو يسوس كنتي قربا كنتي قربا بروح قويتا يسوس كنتي قربا كنتي قربا هبطي طريقين كام توكا كينو تتبيتيو كريم كاني خا حنسكايو امنتي تتبابعي باخا بروح يسوس كنتي قربا كنتي قربا بروح قويتا يسوس كنتي قربا كنتي قربا بروح قويتا يسوس كنتي هاللويا كنتي قربا هبطي طريقين كام توكا كينو تتبيتيو قريب كاني خا عريسكايو امنتي تتبابعي باخا هتقابرو يسوس كندي قربا كندي قربا بروح قويتا يسوس كندي قربا كندي قربا بروح قويتا يسوس كندي قربا كندي قربا اتي زنبرو زلخو نبرا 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 اتيز قلب
ዘለኹ أتيز بروزلخو نبرا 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 أتيز تنفسو زلخو استنفا سلاز علفك الليو بجاس نزمك يسوس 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 أبدينا يدقام توكا كينو تتبيتيو قريم كانيها حنسكايو امنتي تتبابعي باخا حتى بروغ يسوس كندي كربا كندي كربا بروغ قويتا يسوس كندي كربا أبي وضكم ببزح نقر تحالفوا السبات من بس اكزيابير قرباكم كمان نمجزين العلي كابتن فاسكم من العلي قرباكم أبتي تاريخي يدقام توكا كينو تتبيتيو قريم كانيخا حنسكايو امنتي تتبابعي باخا حتى بروغ يسوس كندي كربا كندي كربا بروغ قويتا يسوس كندي كربا كندي كربا بروغ قويتا يسوس كندي كربا كندي كربا فقر قويتا يسوس كندي كربا كندي كربا كبروا كله نقويتا يكون دمغ علتا دمغ طاقعيت ناس قويتا زي هاليلويا بروغ قويتا يسوس كندي بروغ منفس قدوس كندي كربا كندي كربا هاللويا هاللويا كبر نعو يكون اسكي دموق طاقعيت دموق عللتا ناملاخنا كوحدو زبل يوحدو زبل يسوس قويتا كبرنا عملاك يكون بزمن فزقوينا خاء نتان فتوى مدرنا نبت أجا زفانو نقربا كم زلنا نتسألي عم مدرنا زناب يكون عم مدرنا تألي يكون عم مدرنا سقاب يكون زيابيرنا مدرنا ذكرنا دونا نزرقح أجرو زو فكر حزبو زو فكر دونا نزرقح تا مدرتيا تسفى እግዚአብሔር راح أتمدري تسفخي እግዚአብሔር أتمدري تسفخي እግዚአብሔር دونا نلعل እግዚአብሔር قرباي تامدرتيا بزنابو يرسرسا بسلامو يرسرسا بصقاب يرسرسا እግዚአብሔር ነታ مدرتيا خطمت نصلي نقدسان كا خطمت نصلي أتوم محير زلوا خطمت نصلي
نكل من سيات إرترا خطمت نصلي أبوتات إرترا خطمت نصلي أديتات إرترا خطمت نصلي نقولعتنا خطمت نصلي እግዚአብሔር عينتኻ أبز ህዝብ ዝኾና እግዚአብሔር نصلي ክትረሕርሓሉ ክትድንግፀሉ እግዚአብሔር ናብ የማነይትኻ ክትመልሶ ነዚ ህዝብ እዚ እግዚአብሔር ዳውካ ክዘርግሕ ነጽሊ ንኢትዮጵያ ሰላም ይኹን ንሱዳን ሰላም ይኹን ንኩለን ጎረባብትና ሰላም ይኹን ኣብቲ ከባቢት እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ስም ናይ ሰላም ንፋስ ክነፍስ ብስም ኢየሱስ ንጽልለና ንምድርና ከዓ በቲ ብሩኽ ዝናብካ ጌርካ ክትበጽሓ ደጊምና ንጽሊ እዚ ክትገብር እሙን ኢኻ እሞ ነቲ ዓብ ስምካ ክብሪ ንህብ ብስም ኢየሱስ ኣሜን ከመይ ሓዲርኩም ክብርና ኣምላኽ ይኹን መዘምራን እግዚአብሔር ይባረኽኩም ንበሎም እስኪ እግዚአብሔር ዝተባረኸ ይኹን ሙዚቀኛታት እግዚአብሔር ይባረኽኩም ሓውና አሌክስ እግዚአብሔር ይባረኽካ መንእሰይ ወደይከ ምን ይሽምካ እሰይ አምላክ ብርኽ ይብልካ እስኪ እግዚአብሔር ይባረኽካ በልዎ ቤት እግዚአብሔር ዕድመኻ ይብለ በልዎ ክብርና አምላክ ይኹን ንፈትዎ ፓስተር በሬኻ እግዚአብሔር ብርኽ ይብልካ በልዎ እስኪ ጣቃዕትኩም አሜን ተዘብል ክብርና አምላክ ይኹን ጋሻ እንድሕራሊና ጋሻ ክንቀበል ጋሻ ለመጀመሪያ ጊዜ ናብ ጵኒኤል ዝመፀ ጋሻ እንድሕራሊና ሕራይ ሓፍተይ ሽምኪ ካበይ መፂኺ ማይክሮፎን ይቀብለክ ኣሎ ዝመንእሰይ ወዲ አሜን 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 say هاليلويا انا اخبرت بحال كابان كبري متي اتو خبر افتي او ناتو خبر አምላክ መስገን አክበረት እንኳን ሐመት አኺ ካሎታ ጋይሽ አዲስ ጋሻ ናብ ጉባኤና ዝመፀ ካለ ኩላትና ደቂ ገዛ ኢና ሕራይ ሓፍተይ ኣብዚ ኣለኺ ሻሎም ብርሃት እሺ ዮርዳኖስ ይባላል ዮርዳኖስ ካበይ መፂኺ ካብ ካልጋሪ ዮርዳኖስ ካብ ካልጋሪ እና ካብ ካልጋሪ ክመፁና እንደሊ ካብ ኩሉ ክመፁና እንደሊ እግዚአብሔር ይመስገን ዝያዳ ካብ ካልጋሪ ክመፀና ከለኻ ደስ ይብለና ክብርና አምላክ ይኹን ካልኣለና ዲጋሻ ሁላትና ደቂ ገዛ ኢና በዚህ ምልክት ይበንሎ እስኪ አይሰማ ካብ ኣሜሪካ መፅን ኤሊም ካብ ኣሜሪካ አምላክ ብርኽ የብልኪ ካልእ ሰብ ራብዓይ ንቐበሎ ሰብ ንሕራልዩ الله مسكن ስለዚህ ነዞም ሰለስተ ሕዋትና ቋድ ሓመጻኹም ኢልና ድሙቕ ጣቃዒትና ሰናይ ነጋሽ ኣብ ማእከልና ኣሎ ኣሁና ሰናይ ነጋሽ ቋድ ሓመጻኻ ንበሎ ሰሙናዊ መደባትና ንኸላለየኩም ሶሉስ ዝግበር ብዙም ዝካየድ ጸሎት ኣለና እዩ 5 ፈረቓን ይጅምር ስጋብ 6 ፈረቓን ስለዚ ንኹላትና ዘማእከለ 5 ፈረቓን ዝጅምር ብዙም ዝግበር ጸሎት ኣለና ዓርብ ከዓ ንደቂ ኣንስትዮ 5 ስጋብ 6 ዝኸውን ዘሎ ስለዚ ኣብዚ ከዓ ኩልኻትክን ደቂ ኣንስትዮ ከተኣትዋ ደጊምና ንሕብር ረቡዕ ናይ ወንጌል ኣገልግሎት ኣሎ ሰዓት 6 ስጋብ ሰዓት 8 ይጽልዩ ወጥዮም ይምስክሩ እዚ ጽቡቕ ወይዘሪ ዘሎ ስለዚ ከተሓብሩ ጉባኤ ንሓትት ስለዚ ረቡዕ ምሸት ሰዓት 6 ናይ ወንጌል ኣገልግሎት ኣለና ዓርቢ ናይ ደቅና ሰዓት 7 ያንጋ አዳልትስ ዕድሜኦም ካብ 13 ዓመት ንላዕሊ ዝኾኑ መንእሰያት ኣብዚ ቦታ እዚ ብእንግሊዝኛ ፕሮግራም ትምህርቲ ይወሃብ እዩ ስለዚ ደቅና ናብዚ ክልእኽ ደጊምና ንሕብር
ቀዳም እንፈትዎ ካብ ሰዓት 5 እስካብ ሰዓት 8 ጽቡቕ መደብ ኣሎ ኣብዚ ማሕበር እዚ ጸሎት ቃል ኣምላኽ ስለዚ መጺና ኣብዚ ንነቃቃሕ ነቲ ሓዊ መሊስና ነጎዶ መደብ መንእሰያት ውን ኣለና 8 ፈረቓን ካብ 10 ፈረቓን ንኩልኻትኩም መንእሰያት ብትግርኛ ከም ትርእይዎ ክልተ እብረ ኣለና ሰንበት ለተየ ካብ ሰዓት 9 ካብ 11 እብረ ከዓ 11 ፈረቓን ስጋብ 1 ፈረቓን ኢየሱስ ይኽበር እዚ ወርሒ እዚ ናይ ምንታይ ወርሒ ኢልናዮ እስኪ በዚ ኤርያ እዚ ክጅምር ኣይሰማዕኩን ናይ ሕብረት እስኪ በዚ ጎኒ ዘለኹም ከዓ እስኪ ኩላትኩም ድምፅኹም ይሰማዕ ናይ ሕብረት እዋን እዩ እስኪ በዚ ዘለና ከዓ በቃ ናይ ሕብረት እዋን ኣብ ሓደ ሕድና እነስተባህለሉ እዋን እግዚአብሔር ጥዑም ግዜ ሂብና ክብርና ኣምላኽ ይኹን ሎማዓንቲ ኣበታይትኩም ክኸፍት ሸውሃትኩም ክኸፍት ባርቢኪው ተዳሊልና ኣሎ ክብርና ኣምላኽ ይኹን ተሰንኪቱ ኩሉ ነገር ተዳልዩ ንዓኻ ይድፅበ ዘሎ ወዲ ገብረ ሓንቲ ቃል ኣላ ዝብሎ ብሽምካ ዝተቀረደ ይብሎሞ ብሽምኩም ዝተቀረደ ዝተዳለወ ባርቢኪው ተዳሊልኩም ኣሎ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ተዳልየለኹ ባብሉ ተዳልየለኹ ብሓንሳብ ንኽዑል ውዕል ምስውሓተይ የለኹም ስለዚ ኣብ 4 ቦታታት ናይ ኖርዝ ኢስት ኣለና እዩ ስለዚ ተዋና ክንብላ እንደሊ ሆምሴል ዘለዎ ሰብ ኣብታ ሆምሴል እዩ ዝኸይድ ንኣብነት ሓውና ኢዮብ ሆምሴል ይመርሕ ምስ ሓውና ኢዮብ ዘለኹም ብሙሉእ ኣትኩም ኣብታ ናይ ኢዮብ ዝካየደላ ናይ ኬን ናይ ሓፍትና ኢየሩሳሌም ኣብይኹም ትኸዱ ማለት እዩ በቲ ከባቢ ዘለኹም ሰባት ከዓኒ ዘይኣተኹም ዘይተማእከልኩም ናብዚ ሕብረት ዝኽትከዱ ትኽእሉ ኢኹም ኣበይ ዘለኹም ማርተንዴል ሰደልታውን ዘሎ ሰብ ናብ በዓል ኢዮብ ክሕወስ ይኽእል እዩ ስለዚ ዋና ክብላ ዝኽእሉ ነገር ሆምሴል ንሕራሊና ሆምሴልና ኢና ንኸይድ ብኡ መሰረት ኢና ንኸይድ ኣብ ሆምሴል ዘይኣተወ ግን ከባቢኡ እናረኣየ ብሮሸር ኣለዋና 15 ቦታታት ንካፈላለን ተዋሂቡና ኣሎ ማለት እዩ ኖርዝ ዌስት እንድሕር ደኣ ኮይኑ ሄኖክን ቤቲን ዘዳለዎ ገዛ ኣሎ ኣብ ኖርዝ ዌስት ኣለና እዩ ኣብ ዳውንታውን ኣለና ኣብ 16 ስትሪት ኣለና ከምኡውን ሃርቨስት ሂል ኣለና ስለዚ ንኩሉ ዘማእከለ ንኩላትና ዝኸውን ተዳሊልና ኣሎ ኤድሪ ንዘለኹም ኣብ ኤድሪ ንዘላ ሆምሴል ተዳሊልኩም ኣሎ ቸስትመር ንዘለኹም ኣብ ቸስትመር ንዘላ ሆምሴል ተዳሊልኩም ኣሎ ክብርና ኣምላኽ ይኹን ግልጽ ጌርያ ክኸውን ተስፋ ገብር سامعنا ده ኢየሱስ ይኽበር ካልእ ክንብሎ እንደሊ ነገር ንሕራልዩ ዝመጽእ ዘሎ ሰንበት ኦገስት ዝኸውን ዘሎ ኦገስት ከዓ ጁን ናይ ወንጌል ነይሩ ጁላይ ናይ ምንታይ ኢልናዮ ናይ ሕብረት ኢልናዮ ኦገስት ከዓ ናይ ፋሚሊ ቤተሰብ ኣብ ኦገስት 3 መርዓ ኣለና أملاك يكون شوخاتكم قدامي معالتي أوغست كلته أوغست شمونته أوغست عسران كلتن مرعى لنا كبرنا أملاك يكون يسوع يقبل ناي بيت سب واني ندات لنا دكنا أب موسبو سلازبتحو دكنا وبوق نجار سلازرقتو لذي نجزيابير اندامسجنا نقني ندكنا خا جزيابير بكل نجار كجبا قبلهم صلوتنا زي يكون سلاز زمت زلو سنبت كونفرنس بزعبا بيتسب زما أكله كهلونا يو بزقة تدالينا نمتا يسوع يخبر بركتو قالي حنتي announcement هالاتني ندكنا تخون grade 1, grade 2, and grade 3 girls city you are warmly invited to a fun-filled cooking, eating, and fellowship play day, August 8, 2026. Welcome. أبزعد مازن دحراليا بزمعال تزي ناب كفل حسانات كتم سوا عدراشات واهبنا له سلزي كفل حسانات ندا دولكم دكوهم أبز خطب صحهم
grade 1 grade 2 grade 3 cooking كا يمهرا إنزن حواتنا كبرنا أملاك يكون እግዚአብሔር ዝተባረከ ይኹን እጂ መባእናን ዕሽርናን እንህበለዩ ፕሮግራም ምስተወደአ ቡንን ሻህን የብልናን በሐንሳብ ናብቲ ሆም ሴልና ኢና ክንከይድ ተክብክብ ኢልና መታን ክንከይድ ናብ ካልእ ዓይነት ተዓለ ስለዚ ድልዋት ኮይኖም ክፀንሑና እዮም ኣሕዋትና ንመራሕቲ ሆም ሴል ከዓ ሓውና ዓወትን ሓውና ማቱሳላን ብድሕሪት ኣለው ዝተዳለወልኩም ንብረት ኣሎ እዩ ስለዚህ ንኩልኻትኩም መራሕቲ ሆም ሴል ብድሕሪት ከድኩም ንዓወትን ንማቱሳላን ክትረኽቡ ኩልኻትኩም ከዓ ቡንን ሻህን የብልናን ኣብቲ ንኸዶ ቦታ ግን ኩሉ ነገር ተዳሊልና ኣሎ እዩ ስለዚ ብሓንሳብ ኮይና ንኽድ ካልእ ንኣዴታት ሎማዓንቲ ብሓንሳብ ኢና ንውዕል ኩልኻትክን ኣዴታት ንጎ ዝተሳተፋ ነይረን ድሓር ክምለሳና እኔ ኣብዚ ዘለኽን ኣዴታት ከዓ ተታሒዝና بحنساب كن كيدينا أنا ونمساقات كن يخوعل ويلكم أديتاتي እግዚአብሔር يخبركم حجي ما بقنا عشرنا نعملقنا نهبو بزخاء ندالو شنو يسوس ويتاي نبيت زيادة نخيل سوالن استحقوس في تبعي لهم تتحفى لومي شين يسوس حقوس እግዚአብሔር أفكله لا بشيم يسوس نت بشيم يسوس نتقللهم برخون قدسن هياون زخون كأملاخنا نمسجنك هلنا እግዚአብሔር عبي إخام تمسجن كم زبالة سبوح معدي قريب كنا مو نمسجنك هلنا ويتين أملاخي نين دجنا أملاخ إن دجنا عدل هيب كنا دويلنا خنا ملخك كخنو دسكا زجبر كنا أملاخ كبرن السخابين خوسد يجبأ كاي أملخو جبأ كاي وداسي يجبأ كاي مسجنا متمسجن بهو تنبرنا دل خنا مسجنا كلنا كابدك أسنا أتسي كاجزي أبيهر ليتنا بارح كالي معتنا ختبارخ زفتها كبرو سد نسخة زيابير كندي زعدل الزير خاب اللو بيته أملاخي محرت كاي بزيح لنا موت مسجن راش ديت أفاكم سمحرتي تبعي لهم تتحفة ويتهاي مسجنك كله دقي ما مسجنك كله ويتهاي أملاخين حج دم خفت ذهب كنا هللويا أملاخي نسخة بارح كابعد فتب أملاخي خامو كم تقال كازبلو كابت ذهب سي إتي كابت زقبت كابت ذهب سي إتي في زبارخ تبعي لهم تتحفة بعد في زي كتبارخ النا أتقل لهم بشيمي يسوس نتهم زهيبوخ أجزي أبير كتبارخهم بيسوس كريستوس سنتقل له ويتين أملاخين تلفة نايك الجزنا نايك كل ساعاتنا نسخة تركبه بنجر كل سنتون بيسوس كريستوس سم آمين
كبرنا أملاك يكون يسوع قويتاي كبرنا أملاك يكون آمين دو يسوع قويتاي نحرتونا بزحة بيتو خمس يروز أخبرنا قويتا شمو يبارك أما أخلنا أنا تصبغ نجارنا قبره خمس يروز قواسينا زلوا اللي حاولنا أخبرنا الناس أني همش أبز مثل أغسطس ثلاثة مرعس كله ناي إذكم محرت أملاكي دمس مرعتن دمس مرعون أما أخل كان مسمع عملت زي أبير كبكا خلو زخون نجاريمو من سياتنا أبير بقدس موسوعه نبكم زخات ويجبر سلازلو كبرنا أملاكي سوترا يك أكل كأ لو ما عندك أنا حس يبنى لو أبير سك خبرها بون قويتا الذي من سياتنا نمرع زركبو نمرع قطن خدوها أنا بحسه اليوم كا عم فلات كاني أيسان اليوم قال اليوم كا سلا كله كن قويتا يبارك حجي فاستر موسى كل جزء بجعبة بحط أسف ويتحط أقوال كفالة كله كي أبابي قوزلو ويكاني شواخيرا زلا منيا ابلنا الحكي موسكي حساس بلو تايدا أزينا نفتو نفطرو من سيحونا يوناتان زميكل لومي حس أمعتي جابير مسكن مو حساس لكم اليوم تطبق زوالة منع لا جلس كراي واس مور بك ولع إلى دمت أفلو ما عندي رودا كبر أب قالهم نزوم بروغات بيت سبناك زابير مسكن رودا بيلغي كبرنا أملاك يكون يسوع قويتاي أبقى محبر كم زجرنا خنا وتصام كلنا تاي تقند قمنا جرو تدا إلنا እግዚአብሔር ባረክ ስለዚህ ኣብ ቅድሚ ማሕበር ከም ዝገርና መንስያትና ንሕፅኦም ከነፋልጥ ከለና ናይ ማሕበር እቲ ሓላፍነት እንታይ እዩ ኩላትና ክሳዕታ መዓልቲ መርዖም ክንፅልየሎም ብምኽሪ ኩሉ ሓገዝ ዘድልዮም ዘበለ ኩሉ ኣብ ጎኖም ክንከውን ምእንቲ እግዚኣብሔር ይመስገን ስለዚ ጾር ኢና ንስከም እንዳተሓጎስና ደ ሴም ታይም ድማ ጾር ንወስድ ማለት እዩ ስለዚ ክሳዕታ መዓልቲ መርዖም ኩላትና ጸልየሎም ኣዳውና ሓፍ ደብል መራሕቲ ቤተክርስትያን ናብ ዝኽመፅኦም እሞ ክንፅልይና እግዚኣብሔር ይመስገን ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ነመስግነካ ኣለና ክብርና ባኻ ነምጽእ ኣለና ጎይታ ንስኻ ልዑል ኢኻ እሞ እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ስም ጎይታ ከምዚ ዝበለ ነገር ኣብ ማእከልና ትገብር ስለ ዘለኻ ተመስገን ድምፂ መርዓትን መርዓውን ዝሕፀዩን ተብዛሓልና ስለ ዘለኻ ጎይታ ንኽብረካ ኣለና እዚ ምሕረትካ እዩ እዚ ናትካ ለውሃት እሞ እግዚአብሔር ክብርና ባኻ ነምጽእ ኣለና ጎይታ ጎይታ ድማ ሕጂ ንጽልይ ኣለና ጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ኣብ ቅድሚኻ ነምጽኦም ኣለና እግዚአብሔር ብኩሉ ነገር ናትካ ምጥንቃቕ እግዚአብሔር ኣብ ህይወቶም ክበዝሕ ንጽልይ ኣለና ጎይታ እግዚአብሔር ንዓኻ ዝፈርህ ንዓኻ ዘቐድም ህይወት አባታቶም ምእንታን ክኸውን በኢየሱስ ክርስቶስ ስም ንጽልይ ኣለና ጎይታ እግዚአብሔር ለዚ ነገር እዚ ድማ ከተዳልዎም በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር ንቤት እንተ ዘይሃነፃ ሃነፅቲ ንኸንቱ
يصعبو خم زبل بيسوس كريستوس سم غويتا صعروم بنتان كيبزح እግዚአብሔር ናባኻ ነምጾም አለና ንስኻ ቤቶም ስራሕ ንስኻ ነገራቶም እየብላለና ጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ካብ ቤት አምላኽ ድማ ንባርኾም አለና እግዚአብሔር ስጋብታ መዓልቲ መርዖም እግዚአብሔር ብቅድስና ብጽድቂ ንዓኻ ብምፍራህ እግዚአብሔር ክመላለሱ ምእንታን በኢየሱስ ክርስቶስ ስም ንባርኾም አለና ጎይታ ንዝህልዎም ጊዜ ሁሉ እግዚአብሔር ናትካ ጥበብ ናትካ ምስተውዓል ናትካ ነገር እግዚአብሔር ኣብ ህይወቶም ክበዝሕ ንባርኾም አለና ጎይታ ንስኻ እሙኒኻሞ ኣብተን ጽኑዓት ኣእዳውካ እግዚአብሔር ነምጾም አለና ጎይታ በሁሉ ነገር እግዚአብሔር ነቲ ብትሕስቶ በሁሉ ነገር እግዚአብሔር ንስኻ ክትባርኾም ድማ ንጸልለና ካብ ቤት እግዚአብሔር ባረኽናዮም ብሩኻት ይኹን ስድራ ቤት አቶ ክብረ አብን ስድራ ቤት አቶ ዘሚካኤልን ከዓ እንኳን ሓጎሰኩም እግዚአብሔር ይባርኽኩም እጂ ሸግሮኩም ንክብረ ቃል እግዚአብሔር ካብ ዘለና ብድድ ክንብል ኢና ሞ ሕፅር ዝበለ ቃል እግዚአብሔር ብዝተኻእለን መጠን ሕፅር ዝበለ ኮይብለይ ግን ሕፅር ዝበለ ቃል እግዚአብሔር ግና ክንሰምዕ ኢና ወንጌል ዮሐንስ ምዕራፍ 13 ዘሎ ከነንብብ ኢና ሞ ጸሊና ቃል እግዚአብሔር ክንሰምዕ ኢና ካብ 31 ዘሎ ከነንብብ ኢና ንሱ ምስ ወፀ ሽዑ ኢየሱስ በለ ሕጂ ወዲ ሰብ ከበረ ኣምላኽ ኣብኡ ኸበረ ኣምላኽ ኣብኡ ካብ ከበረ ኣምላኽካ ኣብ ርእሱ ከኽብሮ እዩ ቀጢፉ እውን ከኽብሮ እዩ ደቀ ገና ቁሩብ ግዜ ምሳኻትኩም እየ ክደሊኒ ኢኹም ከምቲ ንኣይሁድ ናብ ኣነ ዝኸዶ ንስኻትኩም ክትመፁ ኣይከኣለኩምን እዩ ዝበልክዎም ንኣኻትኩም እውን ሕጂ እብለኩም ኣለኹም ንሓድሕድኩም ክትፋቐሩ ከምቲ ኣነ ዘፍቀርክኹም ከምኡ ጌርኩም ከዓ ንሓድሕድኩም ክትፋቐሩ ሓድሽ ትእዛዝ እህበኩም ኣለኹ ንሓድሕድኩም ፍቕሪ እንተላትኩም በዚ ደቀ መዛሙርተይ ምዃንኩም ኩሉ ክፈልጥ እዩ ንጸሊ ቅዱስ እግዚአብሔር ዘለዓለማዊ ኣምላኽና ብጎይታ ብኢየሱስ ስም ደጊምና ነመስግነካ ኣብ ዱኳ እግርኻ ኣለና ኣዒንትና ንዓኻ ይጥምታኻ ንስኻ ቃልካ ከተስምዓና ንጽሊ ንቃልካ ከምቲ ዘለዎ ተቐቢልና ክንእዘዞ ድማ ሓግዘና ክብሪ ኩሉ ንዓኻ ብሽም ኢየሱስ ኣሜን ጎይታ ይባርኽኩም ኣብ ዘለኹም ተቐመጡ ዝሓለፈ ግዜ እዚ ወርሒ እዚ መቸም ዘሎ እቶም ካብቶም ሓሙሽተ ዝመፅእ 5 ዓመት ክብርታትና ኢልና ዘቐመጥናዮም ሓደ ካብኦም እቲ ኮኔክት ዝብል ወይ ድማ እቲ ኣብ ንሓድሕድና ዘሎ ሕብረትን ዩኒትን ወይ ከዓ ሓድነትን እዩ ዝወርሒ እዚ ንኸምኡ ኢና ሓዚእናዮ ኣብ ንሓድሕድና ክነስተብህል ኣብ ንሓድሕድና ክንርኢ እሞ እቲ ኣብ ንሓድሕድና ክንገብሮን ክህልወናን ዘለዎ እናማዕበለን እናበዝሐን ክኸደልና ምእንቲ ሃሩር ከም ዘሎ ተረዲእኒ ኣሎ ብዝተኻእለኒ መጠን ከዛ መልእኽተይ ቅልጥፍ ኢለ ከቕርበልኩም ከዓ ክፅዕረ ኣምላኽ ይሓግዘኒ ዝሓለፈ ግዜ ንሓድሕድኩም ዝብላ ርእሲና ርኢና ሃዋርያት ጎይታ ፀዊዕዎም ክመላለሱ ክጅምሩ ከለዉ ካብቲ ናይ በቐዳይነት ቁንጭላ ኣቢለ ክርአኩም ሃዋርያት ደስ ኢልዎም እዮም ፃውዒት ኣምላኽ ተቐቢሎሞ ንጎይታ ዝስዕብዎ ዝነበሩ ኩላቶም ድማኒ ብሓንሳብ ኮይኖም እዮም ዝኸዱ ነይሮም ንጎይታ ደስ እናበሎም እናሰዕቡ ከለዉ ግና ኣብ ማእኸሎም ግና ዘየቕስን ድቃስ ዝኸልእ ዕረፍቲ ዝኸልኦም ሓሳባት ግን ኣብ መንጎኦም ድማ ይቀላቀል ነይሩ ማለት እዩ እቲ ዝገብርዎ ዘበሉ ኩሎም ድማ ንልቢ ኣምላኽ ንልቢ ኢየሱስ ድማ ይትንክፍ ስለ ዝነበረ ጎይታ ኢየሱስ ክርስቶስን ባዕሉ ነቲ ጉዳይ ኣድረስ እንዳገበረውን ተዛሪብሉ ኣሎ እዩ ኣብ ንሓድሕዶም ካብ ዝነበረ ገለ ምጉታት ወይ ድማ ዘረባታት ክትዓድ ካብ ዝነበሮም ኣብ ንሓድሕድናስ መን እዩ ዓብይ ዝብል ሓሳብ ነይርዎም ይብለና ቃል እግዚኣብሔር እዚ ሓሳብ እዚ ኣብ ክልተ ቦታ እዮም ተዛሪቦሞ ቀዳማይ ናብ ቅፍርናሆም ጎይታ ኣብ ዝኸደሉ ዝነበረ ኣብ መንገዲ ኮይኖም እዮም ተዛሪቦሞ ጎይታ ኣብ መንገዲ ሰሚዕዎም ግን ምንም ኣይብለን ፀጥ ኢሉ ስቕ ኢሉ ኣስቂጡ ኸይዱ ኣብ ቤት ምስ ኣተወ ግን ኮፍ ምስ በለ ኣልዒልዎ ባዕሉ ኣብ መንገዲ ከለና እንታይ ኢኹም ትበሃሃሉ ዝነበርኩም ኢሉ ኣልዒልዎ ጎይታ ምክንያቱ ኣዝዩ ከቢድ እሹ ዝኾነ ስለ ዝኾነ ማለት ኣብ ንሓድሕዶም ክህሉ ዘለዎ እሱ ዝደልዮ ካልእ እዩ ሳቶም ኮይኖሞ ዘለዎ ድማ ካልእ ስለ ዝኾነ ማለት እታ ካልአይቲ መዓልቲ ዘለዓልዋ ድማ መዓዝ መሲልኩም
ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ሞቱን ስቅያቱን እናነገሮም ናይ መወዳእታ ድራር ምስኦም ኣብ ዝበልዓሉ እዋን ከም ዝሞትን ከም ዝስቀን ኣቢል ሓጣን ከም ዝወሃብ እናነገሮም ከሎ ኣብ መንጎ እዚ ሓሳብ ዝኻልዕሎሞ ኣብ ማእኸልናስ መን ይዓቢ ዝብልካ ኣልዕሎም ዘገርም እያ ኣብ ዘይግብኦ ቦታ እዮም ኣልዕሎሞ መሰረቱ እውን ክለዓል ኣይግብኦን እንድዩ ግን ኢየሱስ ብዛዕባ ሞት ብዛዕባ ስቅያቱ እናተዛረበ ከሎ ኣብ መንጎ ከምዚ ዓይነት ነገርሲ መን ይኸም ማእኸልና ዝዓቢሎም እዚ ዘርእየካ ደቀ መዛሙርቲ ኣይበሰሉን ስለ ዝነበሩ ቡስላት ስለ ቡፅሓት ስለ ዘይነበሩ እዩ ዘርእየካ ጎይታ ግን ብትዕግስቲ ሽዑውን እንደገና እቲ ክኸውን ዘሎ ነገር ተዛሪቦም ትገርመኩም ዓብ ምዃን ጎይታ ኣይተቃወመን ዓብ ምዃን ፅቡቕ እዩ ጎይታ እውን በቢ ዘለናዮ ኩሉ ክንዓቢ ይደለየና እዩ ኢትስ ኦኬ ዓብ ምዃን ነቲ ዓብ ምዃን ጎይታ ኣይተቃወመን ጎይታ ዝተቃወሞ ግን ነቲ ዓብ ክትከውን ዝመረፅዎ መንገዲ ግና ንሱ ግና ብጣዕሚ ተቃይሞ ምክንያቱ ኣብ መንጎኦም ከቢድ ክትዕ ተፈጢሩ እዩ ከቢድ መጎተ ተፈጢሩ እዩ ከቢድ ዘረባ ተፈጢሩ እዩ ንሱ ዘይፈትዎ እምበር ዓብ ምዃን ደኣ ጎይታ ይፈትዎ ንኢያሱ እውን ከም ኢልዎ እኮ ኣብ ቅድሚ እዚ ህዝቢ እዚ ድሕሪ ሕጂ ዕብየካ ክጅምር ኢልዎ ዓብ ምዃን ፅቡቕ እዩ ጎይታ ክሳዕ ዘኽበረ እንታይ ገብረና እዩ የዕብየና እዩ እግዚኣብሔር ይመስገን ግን ደቀ መዛሙርቲ ዝወሰድዎ መንገዲ ግን ትኽክል ኣይነበረን እናተማጎቱ ኣነ ከምዚ እናበሉ ከቢድ ክትዓብ ዘለዎ እዮም ተዛሪቦም ማለት እዩ ስለዚ ጎይታ ግን እቲ መልሲ ግና እንታይ ነይሩ ኖ ኖ ኖ ኖ ኖ ኖ ከምቲ ኣብ ዓለም ዘሎ ኣብ ማእኸልኩም ከምኡ ኣይኹን ኣባኻትኩም ሲ ንሓድሕድኩም ክትገዛዝኡ እዩ ዘለኩም ክብሎም ከሎ ንርኢ ኣብ ንሓድሕዶም ምግዝዛእ ክኸውን ሓወይ ካባ ይበልፅ ምባል ክህሉ እዩ ጎይታ ተዛሪቦም ጎይታ ኣብ ማእኸልኩም ዓብ ክኸውን ዘለ እወ ንሱ ግዙእ ኩልኹም ይኹን ኢሎም ኣብ ማእኸልኩም ምርኢይ ክኸውን ዘለ ኣሎ እወ ንሱ ባርያ ኩልኹም ይኹን ኣብ ማእኸልኩም ቅድሚት ክኸውን ዘለ ኣሎ እወ ንሱ ድሕሪ ኩልኹም ይኹን ኣብ ማእኸልኩም ዓብ መሲሉ ክረአ ዝኽእል ኣሎ እወ ንሱ ትሕቲ ኩልኹም ይኹን ኢሉ ህፃን ኣምፂኡ ኣብ ቅድሚኦም ደው ኣቢሉ ከምዚ ቆልዓ እዚ እንተዘይኮንኩም ትሕቲ እንተዘይልኩም መንግስቲ ኣምላኽ ከማን ኣይተኣትውን ኢኹም ኢሉ ቢግ ኢሹ ንጎይታ ነይሩ ስለዚ እንተዘይ ተመሊስኩም ተነሲሕኩም ውድድር ክህሉ ከሎ ጎይታ ዝጠልቦ ክትንስሕ ጥራይ እዩ ኣብ ቤት ኣምላኽ ውድድር ክህሉ ኣይግባእን እዩ ኣሜን ዶ ክሰምዕ ንሕና መመላልእቲ እምበር ንሕና መወዳድርቲ ኣይኮናን ኣሜን ዶ እዝኒ ምስ ኣፍንጫ ኣይትወዳደርን እያ ፈፂማ ኣፍንጫ ናቱ ዕዮ እዩ ዘለዎ እዝኒ ከዓ ናቱ ዕዮ እዩ ዘለዎ ነናቶም ዕዮ እዮም ዝገብሩ ፈፂሞም ተወዳዲሮም ኣይፈልጥን እዮም ግና ተመላሊኦም ግና ነቲ ኣካላት ግና ኣቂሞሞ ኣለዉ ክብርና ኣምላኽ ስለዚ ሃዋርያት ብክትዕን ብውድድርን እዮም ዘለሞ ነቲ ዕብየት ጎይታ ግን ኣይፋልኩምን ተነስሑ ዳ ኢልዎም እቲ ካልኣይ ዓብ ምዃን ዝደለይዎ ድማ ሰባት ቀቅድሚኦም ኣምሪሖም እዮም ኣስምዑለይ ዝብሉ ማለት እዩ ንገብሩለይ ተዛረቡለይ ዝብሉ ደቂ ዘብዴዎስ ነዲኦም ኣምሪሖም እዮም መፅኦም እቶም ደቀይ ሓደ ብየማንካ ሓደ ብፀጋምካ ይኹን ኢላቶም ኣምሪሖም ኣስምዑለይ ዝብሉ ሰባት ከለዉ ብኣስምዑለይ ዕብየት ኣይመፅን እዩ ካብ ምዕራብ ካብ ምብራቕ ዕብየት ኣይመፅን እዩ ካብ በረኻ እውን ዕብየት ኣይመፅን እዩ ምዕባይሲ ካብ ሓደ ካብ ኣምላኽ ጥራይ ዝመፅእ ኣሜን ክሰምዕ ኣዶንያ ከምኡ ገይሩ ፈቲኑ ግን ክዓቢ ከሎ ኣይትርእይዎን ኢኹም ምሩያት ሰባት ከም በዓል ካህን ኣብያታር ከም በዓል ጀነራል ዮኣብ ኣምፂኡ ክነግስ እየ ኢሉ በቃ ኣስምዑለይ በኣስምዑለይ ዝኸውን ነገር የለን እታ ንግስነት ዘይራ ግና ናብ ሰሎሞን እያ ዝኾነት ስለዚ ጎይታ ድማ እዚ ክግስፆም ከሎ ኢና ንርኢ ማለት ሳልሳይ ካልኣይ ዝበሎም ጎይታ ኣብ ንሓድሕድኩም መጀመርታ ተገዛዙ ኢልዎም ኣብ ንሓድሕድኩም ከዓ እንደገና ተፋቀሩ ኢሎም ሓድሽ ትእዛዝ ዝህብ ኣለኹ ንሓድሕድኩም ተረኣዩ ንሓድሕድኩም ድማ ተፋቀሩ ብሓቂ ፍቅሪ ኣብ ንሓድሕድኩም ተላትኩም እዚ ደቀ መዛሙርተ ምዃንኩም ኩሉ እንተክገብር እዩ ክፈልጥ እዩ ስለዚ ፍቅሪ ኣብ ንሓድሕዶም ክህሉ ከምቲ ኣነ ንዓኹም ኣፍቂረ ዘለኹ ንስኻትኩም ከዓ ንሓድሕድኩም እንታይ ግበሩ ተፋቀሩ ኢልና ኣሎ ንምንታይ ኢና ነፍቅር ስለምንታይ ኢና ነፍቅር ክነፍቅር ከመይ ዓቕሚ ይኾነልና ምክንያቱ ኣቀዲሙ ዘፍቀረና ኣፍቃሩ ኣለና ኣምላኽ ይመስገን እስኪ ተፈቂረ የበሉ ተፈቂርና ኢና ጎይታ ፍቂሩና እዩ ስለዚ ንኸነፍቅር ዓቕሚ ኣሎና ሓደ ሰባት ንክፍቀሩ እኳ ምችኣት ዋላ እንተዘይኮኑ ግና በቲ ኣበና ዝፈሰሰ ፍቅሪ ኣምላኽ ብመንፈስ ቅዱስ ዝፈሰሰ ግን ከነፍቅር ግን ንኽእልና ካልኣይ ኣብ ፍቅረይካ ፅንዑ ኢልና ኣብ ፍቅሩ እንተዳ ፀኒዕና ድማ ከነፍቅር ንኽእል ኢና ጎይታ ይባርክ ኣብቲ ጉንዲ ተለና እቲ ጨንፈር ክፈሪ ብግዲ እዩ ስለዚ ካብ ገዛ ርእስና ወላ ሓንቲ ክንገብር ኣይንኽእልና ግና ኣብቲ ጉንዲ የሱስ ተዳ ጠቢቕና ግን we can love people ንሰባት ከነፍቅሮም ንኽእል ኢና ሳልሳይ ዝበሎም ከዓ ብጀካ ሓደ መምህርኩም መምሃራን ኣይትበሉ ሓደ ኣቦ ንማንም ካልእ ሰብ ኣይትበሉ ንስኻትኩም ኩልኻትኩም እንታይ ኢኹም ኣሕዋት ኢኹም እስኪ ኣሕዋት ኢና በሉ
أحواتنا نحن أبت مسكل حلو قويتا زولدنا أنتينا أحواتنا تغاخ زلو تغاخ زلا حبوخا حبتها قويتا حلو بتعري دمو نفسه زولدلك حوغا حبتها يا قويتا يبارك سكن قويتا خبرها بو هاليلويا أحوات إنا نحن أجزابير are brothers and sisters أحواتنا أجزابير بارك يسوع قويتا آمين دو سلزي أحوات تكون كادما مريض كاتخونو ديكونسي وهبتي تبع أملاك جبتيو كم زلويها تقبلوا مالتي أملاك مسكن لو ما عندي إذا تحزوكم من قردما هواريات لتنز مسرات ونن زواسي ونزنا برو محبرات دما كما يكون خمس اللون أم أحد عندهم دما كما يكونوا خمس اللون دما يزرع ربوني روي كاي صحفنا يمعدون دما نيرم قدامين ريب باولوس نسب رومي زولم باولوس ناب رومي أي كدن مالت إذا دبدبت يا صحفا كله ناب رومي أي كدن نيرو قدم ناب رومي بأكل مخادي إذا دبدبت يا أبكن كري أخوينو حفوا مالت كما لا أقول دما فيفن كابكن كريس ناب روما تخيل سلسلة مرات كما لي أزاد بدابي لقاء فيفن غيرو خا نزاد بدابي زي سريدوا مالت كبلهم كلهم أنا أعرف حمش شوعتن شومنتن كم جلوهم نحد حدكم تقبابل اليوم اسكبلوا وازيا نحد حدكم اسكبلوا تقبابلوا اسكبلوا نحد حنا كنك أبابل قويتا يدلينا إكسيابير المسكن أولوس كزارب كلهم كم جلوهم كريستوس نتا تسفى أبوتات كصنعس من تحكي أملاخ أقل قزرت كم زخونة إبلا اللخوس لازم ما كم كريستوس نخبر أملاخ تقبلكم نحد عندكم تقبلوا لهم قويتا يبارك كريستوس نخبر أملاخ تاجرنا أيو تقبلونا قويتا يبارك قبلنا خلقه كم زلنا أيو مصر صحتنا كي تغيرنا خلنا منهم كي كنا خلنا تراي قويتاين أملاخين مسبنا أيو كم تزلنا كم تزخوننا يا خوينون تاجرنا تقبلونا يمو أمنا حد عندكم حجنما مفل لا كي يقبلكم كستون كي يقبلكم كم زلوا ونسب تقبلوا خبرنا أملاكم آمين دوق سمع أبي هوتنا زي نقبل السب كله عيقباني كريستوس لنفسه وقفنا سلس تقبلنا تفضل يا محواتي نسب من عاق مالت ها بمسرته سب بارايا سلاسة بملك عملاق سلس فترة زيابير المسجد خبر يقبوي سب كبر فترتي آمين سمع بزي قدس عليتو بزي قدس هاجرو سب كبور فترة ايو خبر يقبويو أملاخ ودو حدا كاب سما يسألو كبور فترة يسب كان خبر يقباناي بفلاي دما نتوم قويتا ذهبنا حواتنا أحتنا أبيت أملاخ مسانا مقوعتنا زلو دما كن قبلوا من كم زلوا من ما خنفروا من يقبانا تفضليهم تسألون كين تاينا له اتي خابخاتكم من حد الزنع إلنا نتابخاتكم قدوس منفسه زقمت أملاخ دائم بر نسب أيكونن زنعق ظلوا فضلهم تزنعقوا خلوهم على تقنعوا خلوهم لترالي ميسو سيزنعق تبيدو بالطعم خبيد سلازة خمت كريستوس نخبر أبوين استقبلنا نحد حدنا كم زلنا يو كنك أبابل كم زل وسب بزيقدس باك جراوند وحالته بزيقدس هذا يمسي ما بقى العدو استنى بوليتيكو بزيقدس زلوا كله ستة تنتين أكثر زلوا جنزب على بابس وات إيفر زخونا يغون سب زخونا يغون كم تازلوا كما خم قبلوا كم تازلوا خم كنفطروا يقبلنا أمين سمع كم تازلوا بقى كم تازلوا بزيقدس كم تازلوا خنك أبابل يقبلنا أيو ندي أتمسركم إلى وماله أمن حد عندكم أدلوا يتكبروا يلوم يعقب أدلوا يتكبروا نتوم هبتامات بعناق بوركم بعبع نزبلوا خمس خلوا أبز مشي أبوتا خوف تبلوم نتوم دخات الدماء أبت بقى أبكال أبت بايتات بزم أدلوا تكبروا لهم فرادوا بخانكم دخل تريوا أي لخمن كم زكون أي جباني له لذي يعقب كم عند كله التحزان أيتهم من صبق عين برن بعبع نزبل خدان زخدنوا دحان زخون في التزلوهم قالت تمرت بسقلوا سبات ويهاب تزلوهم ويصبوا زبل سبات تخوينهم سي صبوا يرا مقبلهم قالت تخوينهم كاني نابتي يصدعوهم خونا يقبالي نسب كم تزلوا كم قبلوا يقبالنا يو امين سامع كم تزل خايو كم تزلوا كم تزلخوا إنا نكابابل قويتاي يبارك يسوس قويتاي كلا يقلت فيه امن حد عندكم تاي قبر لنا له أمن حد عندكم كا تمع عدن تهنا نتصون كأننا له كن الرغب كلنا نممعاد كن الرغب كلنا نمتهنات إنا نرغب بأخذكم سي هي واتساب أيفرس بأخذكم سي هي واتساب أيفرس بلانه أتام رغبكم عنده سبسي أبتغاهم من دحر دا تقمتوا سي
ተሃኒጹስ ቤቱ ይመለስዳ ኣብጥራኹም በኣብኩም ካብ ዝወፅእ ቃል እግዚኣብሔር ኣምላኽ ብዝቐመጦ መንፈስ እግዚኣብሔር ኣብ ህይወትኩም ሰብ ተሃኒጹ ናብ ቤቱ ይኺደልኩም እግዚኣብሔር ይባረኽ ንሓድሕድና ክንመዓዓድ ንሓድሕድና ድማ ክንተሃናነፅ እዩ ጎይታ ብሓንሳብ ኣቐሚጥና ዘሎ ብሓንሳብ ኮይና ድማ ነታ መንግስቲ ምእንቲ ንቕድሚት ክንደፍእ ምእንቲ ጎይታ ይባረኽ ስለዚ እግዚኣብሔር መስገን ኣብ ንሓድሕድና እንታይ ክኾነና ምመዓዓድን ምትህንናፅን ክኸውን ኣብቲ 15:14 እንታይሎ ኣሕዋቴ ብዛዕባኻትኩም ሲ ፅቡቕ ነገር ሙሉኣት ምዃንኩም ምፍልጠት ዘበለ ኩሉ ከም ዝመልኣልኩም ንሓድሕድኩም ምመዓዓድ ከም ዝኾነልኩም ኣነ ባዕለይ ተረድየ ኣሎ ከይከዶ ከሎ ብዛዕባኦም ፅቡቕ ሰሚዐ ብዛዕባ ሮሜ እንታይ ነይርዎም ኣብ ንሓድሕዶም ሲ ፅቡቕ ዝኾነ ናይ ምመዓዓድን ናይ ምትህንናፅ ነይርዎም ኣሕዋተይ ክንእከብ ከለና ጳውሎስ ከምዚ ኢሉ ንገሊኡ ትምህርቲ ኣለዎ ምህሮ ኣለዎ ንገሊኡ ትንቢት ኣለዎ ንገሊኡ መዝሙር ኣለዎ ንገሊኡ ድማ ራእ ኣለዎ ኩሉ ግና ንምንታይ ይገበር እስኪ ንምህናፅ በሉኒ ንምህናፅ በቃ ክንእከብ ከለና ክንተሃናነፅ ኢና ንእከብ እዚ ከነማዕብሎ ኣለና ክሃንፅ እየ ዝመፅእ ኢልኩም ርእስኹም ኣዳሊኹም ተደኣ መፂኹም ትፈልጡ ዲኹም ራእ ክትቅበሉ ኢኹም መዝሙር ክትቅበሉ ኢኹም ትንቢት ክትቅበሉ ኢኹም መዝሙር ክትቅበሉ ኢኹም ስብከት ክትቅበሉ ኢኹም ስለዚ ነቲ ሓደ ቃል ኣለዎ ነቲ ሓደ ምህሮ ኣለዎ ነቲ ሓደ ራእ ኣለዎ ትንቢት ኣለዎ ከሎ ተዳሊኻ ተደኣ መፂኻ ክሃንፅ ኤልካ ተደኣ መፂኻ መንፈስ እግዚኣብሔር ድማ ኣባኻ ንምህናፅ ድማ ይጥቀመልካ እቲ መዝሙር እቲ ራእይ ምስ ተኣከብና ኢና ንቕበሎ ስለዚ ኣብ ንሓድሕድና እንታይ ክኾን ኣለዎ ምትህንናፅ ክኾን ኣለዎ ብቃል ምትህንናፅ ብቃል ምምዓዓድ ክኾነልና እግዚኣብሔር ይመስገን ብፀሎት ብምምዓዓድ ክንመዓዓድ ጎይታ ይመስገን ንሰብ ቆሎሴ እውን ኣብ 3:16 ከምኡ ኢልዎም ኣሎ እንታይ ኢልዎም ንውዳሴ بمزمرون وداسين منفسه قنين نحدحدكم استمهرون معدون بلبكم بتصق املاك نازمركم قال كريستوس بكل طبب ملي انت يكبركم يحضركم نحدحدكم استمهرون معدون بمزمور يوم تستمروا بتقال يوم تستمروا زمعدون كويتا يبارك ስለዚህ ክንራኸብ ከለና ኣብ ማሕበር ክኾን ንኽእል ወይ ኣብ ደገ ክልተ ሰለስተ ክኾን ንኽእል ክንበፅሕ ክንከይድ ንኽእል ንኽእል ብዝኾነ ይኹን ኣብ ዝተረኸብናሉ እዋን ክንበራታዕ ክንፀናናዕ ክንተሃናነፅ ክንመዓዓድ እዚ እቲ ፍቃድ ኣምላኽ ጎይታ ይባረክ ኣሜን ዶ ክሰምዕ ኣምላኽ ንምህናፅ ይጠቐመልኩም ንምህናፅ ቅዱሳን እንታይ ይኹነልኩም እግዚኣብሔር ይጠቐመልኩም በቃ بصلوت اتقاملكم كتهانصو سبات بقال املاك بممعد بكاونسلين بكل عينت غويتا يبارك امنا حد حنا غويتا زدليو نسو ايوه بسبب تسلم قدما اب 15 حدا خملهم سلازي خمت تقبروا زلخم نحد حدكم تمعادمو اتحدا هنا اتحدا انت هاي قبروا هنا تخن التهانات غويتا يبارك ارى امين سمع سلازي كل غزي አቶ ህንጻ ክትባሃሉ እዩ ዝግባእ ህንጻ መፀ ክትባሃሉ ጎይታ ይባረክ ሃነፅቲኹም ኣሜን ዶ ክሰምዕ ሂወት ሰባት ተሃንፁ ገለ ሰብ እኮ ርኽምሽምሽ ኢሉ እዩ ዝመፅእ ኣሕዋተይ ገለ ሰብ እኮ ብክንደይ ነገር ተወቃቂዕ እኮ እዩ ዝመፅእ ክንደይ ኮይኑ ክንደይ ሓሊፉ እኮ እዩ ዝመፅእ ጎይታ ይባረክ ምሕረቱ በዚሕና ናብ ቤቱ መፂናና ግን ንሓልፎም ነገራት ዶ ክንደዮም ኣትሓወይ ኣብ ኣፍካ ቃል ኣለካ ሞ ተዛረቦ ተቓል ሰባት ይፀናንዑ በኣኻ ሰባት ይባረኹ በኣኻ ሰባት ደው ይበሉ በአኻ በቃ ጥጥዕ ኢሎም ቤቶም ይመለሱ ጎይታ ይባረክ ሳልሳይ ንሓደርኩም እንታይ ግበሩ ኢልዎም ተኸባበሩ ንሓደርኩም እንታይ ግበሩ እስኪ ተኸባበሩ በለይ ተኸባበሩ ክንከባበር ይግባአና ይሕዋተይ በቃ ኣነር ክንከባበር ከማን ምክብባሩስ ከመይ ዓይነት ምክብባር መስልኩም ጳውሎስ ኣብ 10 ሮሜ ክፅሕፍ ከሎ ንሓድሕድኩም ብምክብባር እናተቀዳደምኩም مقدام زلوا مكببا انا ذا مقدام بغمتي زرداء نغزا رسي قدام بعدنا اوتوبوس كسقل كلها بفلاي نيمود اتا ندحر كوينا اتا اوتوبوس بدحري قال ترى اوتوبوس ندحر زي الله كوينا فايخا تقونس كا تخيل فزي كوينا كونترات تاخزيا اما اخا خفلا زلسب يلن تا نبرنا في الاتيا مالك وي بقرخا خاف عندك بفلاي سنبل تنبرز نوركم شعاته يمود هذا طوينا ابتغت يدال النزريم قطي بقى خلنا يبقى حلفني بشم يسوس نمكبباركم ويخون لنا مقدام يخون لنا سبن مخبار مقدام يخون لنا እግዚአብሔር ባርክ appreciate مخبار سب زغبو سب خبر يغبوي
سب بقى تناتو ديجنيتي تحلولو كتخبرو يقبو يسب كوميدر نفسه كيفنا يندلي ابغونا بوتا خيدندو انت حرز قبعكم كبر زي هابهم سمعكم دو هو قومي ديزاينكم قومي املاكم يجروا سلا زفتروكم سب زقبو خبر خراكم يقباي فلازم احنا كم قدسان كم قويتا امنتي እግዚአብሔር ባረክ نحد حدنا الزنا كنكبابر يقبانا كندا خبت حدا باز بلا ነገር እግዚአብሔር ይባርኩም ሰብ ዝኽብር ዓዲ مغبار سب ميرومنا املاك يبارككم بروخات طعمات እግዚአብሔር ይባርኩም እግዚአብሔር ይባርኩም በሉም በጃኩም بحق يبارككم እግዚአብሔር سب مغبار يفلط they know how to honor people ابز عد مسمطخ مجمرتا ጊዜ travel document خوت مسكنا مسكبه نابتي immigration او مسكنا سر الى نعيش اوي من الى انا لما جمرت ጊዜ يسر الى هذا كان እግዚአብሔር يخبركم እግዚአብሔር يخبرون بحق مغبار سب زفلط እግዚአብሔር تي بشم يسوس كندا يباركوا بيسوس بحق يبارك they teach us مالسي اريومنا سب كما يخبر كم زلوس اريوم سب خبر له امين دو بسم يسوس نسب مخبار እግዚአብሔር يبارككم تزيد الله اخبروت يكون زلو تخكل تجرمي منفس قدس تصبيو كم نفس وكفنا زدلم مخبار كنطمامت برخنا زلو مخبار كم يكون لنا እግዚአብሔር بارك كبرنا املاك يكون امنا عدكم بمكببار ان تقدادمكم بفقر احوات بروهات تايغبروا تفقروا جنتل نزلوا كايند نزلوا فقر المكببارن يحلو مالت اخبرك يا اخوان خط مالت سفرك زي كم تي خبرات يا رباي فلوس ها خبرك انا ما كنت خبرك انت مخبار كومباشنيت جنتل نزلوا كايند نزلوا لو نزلوا امين دوك سمع كم زفروسي قطعي ولا خزاره بالله كل انتنا تسوسي الا تيدكونس ولا بودي لانجويجسي كريولو يس كبلالو تلب يطبرو خمسه يلو كرج الله امين دوك سمع هذا حتى يقرا لك الله يقرا لك الله اخبرك ما تفوتك ግን የለንኮ ስለ ዘረባይ በኢየሱስ ስም አስመሳሊ ዘበለ ሁሉ ይሄዱ በቃ የድጋብራ ይሄድ ይልወሎ خيدሎ بحق خنفقر يقباني امين دو سيرس زخونه سينسر زخونه لا مكببات جنوين زخونه مخ لو هنا زلو ها لو هنا زقلت كايندنس زلو قطر زبله زي كونه ها هم املاك سبت ريتا بنت ما مزلو تفكر غيركا اخبر امين سمع امين دو اتا እግዚአብሔር በመክበባር የጠመቀና ላይ نحنا ኤርትራውያን ብዙ አገም ስለዘለና ብዙ ግትርትር ዝበለ ነገር ብዙ አለና ክንደይ ቀርን ስለዘና ጎይታ መንፈስ ቅዱስ ይስበሮ ብላለሁ ይስበሮ አነኮ አፈይን በር ልበይኮ وما انت ينفلطنا يلبخ نحنا زقدسنا افكا يجي افكا طعي كسمع عند اللي علينا حج بافكا طبو نغرنا كم تخبرنا استزارب انبري تاي صقمالو يا اي لاف يو مبا تاي بشم يسوس بمكبار نتأمق يبلالو مكبابر مريت حصاريا ادمينا حصاريا حواتي قويتا هيبنا كله عدل طعنانا مسانا كله سلام كله مريت نقبرو كيكدنا خيملطنا خيمسي كله نقبرو حج هيوتنا يكون املاك مسكن نكبابر حتى ما حتى انا سوم ستزيتلو اب كندا بيني تزغون تاي وخونكو تايغون انا سوم يلغون كام برينتر ما نقول لس برينتر بقى حتى ارجيس سوم يلغون مس بيني يلغون زعدي انت يغون صلاينا بيني يخون انكو اهلكم افتوكم افكركم هاليلويا كبرنا املاك يكون انكو اهلنا انكو اهلكم بلالو انكو اتهالالنا بقى الله لك حراي صلي حوي هل ولا كاسغا بيرد ስለዚህ ንምክብባር ታይፈ ንቀዳደም ጎይታ ይባረክ ተቀዳዲምና ንቀዳደም ንምክብባር ንቀዳደም ጎይታ ይመስገን በስም ኢየሱስ ትዘይት ለዘበለ ካብ ዓለም ካብ ደገ ሒዝናዮ ዝመጻና ካብ ኤርትራውያን ምዃንና ሒዝናዮ ዝመጻና ከበት ዓባብያና ንሱ የልገስ ንለወጥ ንኽንወጥ ድማ ፈቃደኛታት ንኹን ጎይታ ንሕና መንፈሳውያን ኢና ናይ ጎይታ ኢና ሓደኳ ብክርስቶስ ተሎ ንሱ እንታይ እዩ حدش فطرتي بقى بتحدش ماننتنا نجلس ويتا يبار ስለዚህ እዚህ ስልካ በቃ መትሐዝ ደይብሉ
በቃ አይነት ባህርታት እዚህ ክውገዳለሁ ንሰማማዕ አሜን ዶ ሰማዕ ክውገዳለሁ ከም ልኡማት ከም ፍቁራት ኣምላኽ ከም ቅዱሳንን ኮይንኩም ኢልና መጽሓፍ ከም ምንታይ ከም ፍቁራት ኣምላኽ ከም ውሉድ ኣምላኽ ከም ቅዱሳንን ከም ዚና ንኾን ስለዚ ተዓባብያ ይኹን ሒዝናዮ ዝመፀና ይኹን ፅልዋ ኣጋንንቲ ይኹን ብሽም የሱስ ይሰበር ይብል ኣለኹ ክንከባበር رابعي نحد عندكم حنت حساب حسب بقربي حنت حسابك حسب ما نجيرهم لمن دي حنت حساب وكبير حنت حسابك حسب كل يسب كلنا مغنياته حدا ما انفس علينا حنت قال املك دما يعني متجب امين دو سما حدا قويتا لبنا زلو كن سما مع نخرينا اب حدا اللاين كوينا انفت لنا اب حدا خنبر يقبعنا كن سما مع لنا بشي ميسس كن سما معنا امين دو ارى امين بلو مش كم دبها الحماق زربالو يبتاوين كن سما مع عندك كدينا لو ممكن نسمع تسامعنا مغنياته ولد املاخ منفس املاخ سلازلنا كنسمع نسمع دمائنا نهزبنا كنسمع دمائنا اذا سمع وانجيل نجيرنا كنسمع دمائنا امين كسمع هو الله ينخون ابعد حساب نخون ابعد حساب نخون حنت حساب عند حسبنا كم تنا كريستوس كنحسب نس نجمر هذا حساب نخونا نخيت تاب كريستوس نور حساب اوانا هنقبرو خلنا You have the mind of Christ لنا له سلازي إذا حساب زين دا ما عبلنا يتلاقينا هذا حدا حساب تقولنا نغير جناك حبيركم ده حدا أبكينكم نعملك نصاب وقيتنا يسوع كريستوس ما أنت هتخبروا تناي تعجز سنة عملك أم حد حدكم كم تناي يسوع كريستوس غيركم تتحسبوا حدا حساب يهبكم إلنا وما حساب تحمش أنت بس حدا حساب تحسبوا يهبكم يهبنا أنا يهبنا كبرنا عملك سلازي هذا حساب نقول بتغرسان زينا نخيل تدائلا كم زينا نخون تدائلا كبرنا أم نقول تسامعنا هذا أنفت بهم كلاتنا أنا زي رد عنني أنا زي قبلني أنا قوم زبها النجار يلا أب حدا وين جاي صغير أب حدا نرقص أب حدا ننفت برغات عواطف هذا حسابنا أنا حس من السماء مع من الله فمن يقبع لنا يقوي تايبر مغنياته نتحنت من قصينا نسرح نتحدى قوي تايب ما يفهموا نخبر أبعد عندنا نحب تسامع معنا أملاك كما يكم تخبر كنا نقرأكم معك لب أملاك كما يكم تقصن كنا نقرأكم أكلني أبرفع الذي هذا حساب مخالف ما هم شيء نحد عندكم تتصوروا خايننا له إفسون 4 أسرة خلته إفسون 4 أسرة خلته انتهينا بتاعتنا زبلة بلوهاتن بهدعتن نحد عندكم بفقري الناس تتصوركم متصور زبها له كلاتنا كملك عنا بهرياتنا هم يبرغات حواتف زي تلوطنا سباتنا من وقت قلنا نخيدنا خواي جميركم كندي زي تقرص انا قرات له حويك دخمن نخلي حطيك دكم تخلي شيطان قالت عوا خون خلي ناي قولتي وتسرق وخون خلي قالت دمتات كفت خلي سلام حقوس انت سرق وسب قرطو كبل خلي ويدما زي طعمن زي متشان خون خلي سام تايمز قنا طنيحونا بوتا سلازم الناس قنا ساعتا جيتي اقنا انا قن من كوبين لبين كسفح وي كان عاي كتسبح لي كنت اواور قن يقبعنا اجابير بار تتاواور كاي يتحلف هذا حدا يقدر برتع قبل خل هذا حدا يقدر برتع قبل تقول انت نقول نتصاور نسخاخم ممكن بنا يسفح لبنا يرحب ما نتصاور نسخاخم مالتي كويس عباره امنا حد عنا قوم لنا نغير بروخات حواتك انت حدا سلي برتعني كم داز برتعني غبرت عين لكن كنتينا نطفحنا متحف قدوس نحد عندكم كي تطافوا انت يقبروا لنا له كذا تنقوا بلو كم تنقوا يقبعنا نسب كم داز قبرن خبر كي تبن انو بجد مفداي حنان ناتايو يبلك زيابير سب تبدي لك احلف الليخه الرويخه تسكهم ويخه بقوم إنا نخيل حوالي أبيت كنبرك لنا ولا بحدارنا خنبرك لنا تتأواويرك عايز نبر تتأواويرك أي حدا نوسك أبيتنا أب حدارنا أبتنا كم حوات كم آمنت نقول متقوار ذبها النجار له بعلو فلت بعلات فلت دار عدي لا تبالك عيكي يبني برخاتي بويتا خنديت إيركم قالوا تعانتوا لكم لنا نزمر نيرنا متحكي إيرنا إمبري ناي نفس وقفنا عبر كم جاء بفتحي لا تتر لبنا لما عند خلاصنا خبلا كذا مودقنا موت أبدي أدو بزول سبكوا إلا لما ولا حاجة أي جارانتي خابا جميلكم دقي بوتان
ማንም ሰብ ኣብ ደው ክብል ዝኽእል ዓቕሚ ዘለዎ ሰብ የልቦን ጎይታ ፂሩና ሰቲሩና ንኸይድ ኣለና ኣሜን ዶ በቃ ንፃወር ብሩኻት ሕያት ንሰኻኽም ተሰኻኺምካ እዩ ክርስትና ተፀዋዊርካ እዩ ሓደ ክደክም ከሎ እቲ ሓደ ኣጆኻ ኣለኹ ናተይ ጊረ ተብሬካ ሕጂ ንኽይናዓና እዩ ትበሃል ማለት ንፀዋወር ብሩኻት ቆሎስየ 3:13 ንሓድሕድኩም እናተፀዋወርኩም እቲ ሓደ ብቲ ሓደ ክሱ እንተለዎ ይቕረ ተባሃሉ ኢሉ ስለዚ ምፅዋር ከድልየና እዩ ብሩኻት እናተፀዋወርካ እዩ ትኽየድ ብፍላይ ዘይጥዕማ ሰባት ዘይምቻእ ሰባት እገጥሙና እዮም ኣጋጥሙና እዮም ማለት ክንዓቢ ከለና እታ ዝዓበናላ ቤተሰብሲ ገጢሙና እዩ ምስ ሓውኻ ትጓነፅ ምስ ሓፍትኻ ትጓነፅ ግን ተማእድኻ ተዓርቀካ ንምሸቲ ማለት ትደናገፅ ማለት ሕዋት ምዃንካ ትዝክር ማለት ተባኢስካ ብኢኻ ትዕረቕ ስለዚ ሕዋትየ እምበኣኸና ምፅዋር ክበዝሕ ኣብ ዘይጠዓምኩም ግዜ ክትፀሩ ንኽእል ኣብ ዘይጠዓምኩም ንኻ ክትፅውሩ ብከምዚ ኢና ጎይታ ይባረኽ ኢየሱስ ጎይታ እዩ መበል ክንያ እዚኣ ሻድሸይቲ ድያ ኣብ ንሓድሕድኩም ከዓ ይቕረ ተባሃሉ ኢልና ኣሎ ኤፌሶን 4:32 ግናኸ ከምቲ ኣምላኽ ብክርስቶስ ይቕረ ዝበለልኩም ንሓድሕድኩም ተለዋዋትን ተደናገፅትን ኮይንኩም ይቕረ ተባሃሉ እታ ይቕሬታ ንሳውን መግለፂ ላታ ብምድንጋፅን ብለውሃትን እያ ትግለፅ ስለዚ ንሓድሕና ይቕረ ንባሃል ሓደራኹም እዚ ብዙሕ ግዜ ዝዛረበሉ ቃል እዩ ስለዚ ሕልፍ ትብሎ እየ ሻብዓይ ኣብ ንሓድሕና ሰናይ ምግባር ድማ እንታይ ንኹን ንጋደልካ ኢልና ኣብ ንሓድሕና ሰናይ ክንገባበል ካባና ዝደልዮ ሰብ ሓውና እንተዳ ኣሎ ኢድና ፍትሕ ክኸውን ኣብ ጉዳይ ሓውና ኣብ ጉዳይ ሓፍትና ንኣቱ ሰባት ክንከውን ጥራይ ኣምላኽ ባረኽካ ኢድና ሰብ ከነፋንዎ ዶ ኣይኮነ ዝከኣል ተኮይኑ ኢድና ክትገብሮ ትኽእል ነገር ተዳ ኮይኑሲ ኢድና ዝርግሕ ክኸውን ኩሉ ግዜ ኣብቶም ዝደልዩ ሰባት ዘድልዮም ሰባት ኩሉ ግዜ ምትሕግጋዝ ኣብ ማእኸልና ክህሉ እግዚኣብሔር ይባረክ ክብርና ኣምላኽ ኣሜን ዶ ከምዚ ትገብሩ ሰባት እግዚኣብሔር ይባረክ ይፈልጥ እየ ብዙሓት ሰባት በቃ ማለት ብመንገድና ቢሎም እዚ ክገብር ዘልየ ከምዚ ዓይነት ሰብ ዘሎ ይብሉና ሰባት በቃ ነተሓዞሞ ብዙሕ ነገር ክድግፉ ሰባት ኣብ ማእኸልና ንርኢና ስለዚ ኣምላኽ ይመስገን ናይ ኩላትና ባህሊ ክኸውን ግን ክንደይ ፅቡቕ እዩ ደገፍ ዘድልዮ ሰብ ሓገዝ ዘድልዮ ሰብ ንፅንናዕና ዝደሊ ሰብ ተዳ ኣሎ ኩላትና ክንደጋገፍ ይግባአና ከምዚ ተሓይዝና ኢና ክንከይድ ዘለና እግዚኣብሔር ይባረክ ኣሜን ዶ ክሰም ያ ንማንም ሰብ ርሕራሒና ክንዓጥወሉ ኣይግባእ ንገብራ ንእሽተይ ነገር ንኽእላ እንተላ ንግበራ ናይ ሓደ ሰብ ናይ ሓንቲ መዓልቲ ሂወት ክንውጥ ንሕዳእ ተኽእለና ለስ ዱይት ንግበር ጎይታ እዩ ፍርኒ ጎይታ ሻምናይ ደ በፅሐ መበል ክንደያ ሻምናይ ኣነ ብቁጥሪ ስለ ዘይፀሓፍኩ ወርዚ ብምልክት ሻምናይ ድማ ንሓድሕና ድማኒ ክንፀናናዕ ድማ ይግባአና ጎይታ እንታይ ኢልና ኣሎ ጳውሎስ ክፅሕፈልና ከሎ ብዛዕባ ምፅኣት ጎይታ ምስ ነገረና ንሓድሕድኩም በዘን ቃላት እዚአ እንታይ ግበሩ ኢልና ኣሎ ተፀናንዑ ክንፀናናዕ ሰብ መንፈሳዊ ድኻም ክገጥሞ ከሎ እታ መንገዲ ክኸዳ ዕልቅጥ ኢላቶ ከቢዱ ዓቐበ ተዳእ ኮይንዎ ዓቕሉ ተዳእ ድኻም ተዳእ ገጢሞ ኣጆኻ ዝሓወይ ክንብሎ ጎይታ ክመፅእ ቀሪብና ኢና ካብ መንገዲ ክዝዓትያ ምሳሌ ጆ ዝሓወይና ዓናይ ክንበሃል ክንፀናናዕ ኤግዞርት ክንገባበር ኩላት ክንበራታዕ እግዚኣብሔር መስሎ ክርስትና መቐረት መሃብ ዝኣበየ ሰብ ከጋጥመና ይኽእል ኩሉ ሓደ ዝኾኖ ክመስሎ ይኽእል እዩ ብብዙሕ ፈተና ዝሓልፍ ሰብ ኣብ ማእኸልና ክህሉ ይኽእል እዩ ክንፀናናዕ ኣጆኻ ክንበሃል ክንደጋገፍ ንኺድ ኣጆኻ ንእሽተያ ተሪፋትና ቀሪብና ኢና ኣጆኻ ጎይታ ክመፅእ እዩ ክንበሃል ኣሜን ዶ ኣሕዋተይ እቶም ቀዳሞት ኣመንቲ ማራናታ እዮም ዝበሃሉ ጆኻ እዮም ዝበሃሉ የሱስ ክምለስ እዮም በቃ ንሓደዶም ይዳፋፍኡ ነይሮም ከምዚ ማለት ናይ መወዳእታ ኣብ ንሓድሕና ንገብሮ ግሽነት ከዓ ተቐበሉ ኢልና ግሽነት ተቐበሉ ቤትኩም ኣጋይሽ ንምቕባል ድማ እንታይ ግበርዎ ክፈትዎ ኸ ኢልና ጴጥሮስ ብዘይ ምዕዝምዛም ንሓድሕድኩም ግሽነት ተቐባበሉ ቤትና ንቅዱሳን ክፉት ክኸውን ኣብ ቤትና ቅዱሳን ክእንገዱ እንተድለየውን ኣብ ቤትና ክዕርፉ ዘለዎም ሰባት ኣለውካ ቤትና ንዕረፍቲ ቤት ቅዱሳን ይኹን እግዚኣብሔር መስገን ኣታ ኣሜን ክሰምዕ ቤትና ሲ መዕረፊ ቅዱሳን ይኹን ኣብ ቤትኩም ብዙሓት ትቕበሉ ኣመንቲ ከም ዘለኹም ኣሕዋት ከም ዘለኹም እፈልጥ ኣለኹ እቶም ቤትና ፈፂሙ ዘይክፈት ብኣስራዚ በቃ ዝተዓፅቦ ሰባት ግን ሎሚ ብኢየሱስን ቤትኩም ይከፈት ምክንያቱ ንሓድሕድና ግሽነት ክንቀባበል ይግባአና እግዚኣብሔር
بيتنا خفوت كهون نقدسان نصلوت نبيت صلوت كهون نمسنا مصحف قدس أجاش نمنقد سبعتون بقى متوسينهم تلوكن نبيتنا ون نستوصلنا جديد نقبلنا ونقبل جشنت نقبل وعلى أبراهام ملأختي تقبل من أجاش تقبل ذلوا مسلوم ها ملأخ تقبل من البات جزا خان نعرف ترجع تخبط وينك ها ملأخهم تقبل تفعلي قبلك كبرنا أملاك يكون آمين دو ስለዚህ ቤትና خفوت يكون ቤትና አይታዓት ናይ መወዳእታ ኣብ ማእኸልና ክኸውን ዘይብሉ ነገር ዝተባህለና ኣብ ንሓድሕና ክኸውን ዘይብሉ ነገር ዝተባህለና ቀዳማይ ኣብ ንሓድሕና ምፍርራድ ክህሉ ኣይግባእን ቀዳማይ ቆሮንቶስ 6:7 ብርግፅ ኣብ ንሓድሕድኩም መፈራረዲ ምህላው ብሰሩ ዝብለኩም እዩ ከመይ ግዳ ዘይትዕመፁ ከመይ ከዘይትገፍዑ መሓልፎ ስኻትኩም ትገፍዑን ትዕምፁን ኣለኹም ኣብ ንሓድሕድኩም እዚኣ ዘብል መፈራረዲ ምትስብ ብዓቲ ብጣዕሚ ኣይግባእን ኢልዎም ጳውሎስ ተዓማሚፆም እዮም ከዓ ናብ ቤት ፍርዲ እዮም ከዓ ከይዶም ዓለማዮም ትፈርድዎም ማለት ዕፍሪ ኢልዎም ሓደ ብቑዕ ሰብ ነዚ ክኣሊ ዝኽእል ሰብ ኣብ ማእኸልኩም የለን ኢሉ ክኸውን ኣይግባእን ኢልዎም ጳውሎስ ስለዚ ኣብ ንሓድሕድና ክኸውን ዘይግባእ ዝኾነ ምስሓብ ክህሉ ኣይግባእን ከም ገለ እንተተፈጢሩ ኸ ብቑዓት ሰባት ኣብ ማእኸልና ኣምፂኻ ነገር ክውዳእ እዩ ዘለዎ ኣሜን ክሰምዕ ብስሩ ክህሉ ይግባእን እዩ ዘሎ ድማ ኤክሰፕሽን መቸም ኣይሰኣንን ስለ ዝኾነ ብሰላም ድማ ኣብ ማእኸልና ኮይኑ ክውዳእ እዩ ዘለዎ ጎይታ ይመስገን ከላይ ንሓድሕድኩም ኣይትተሓሳሰቡ ኢልና ቆሎሴ 3:9 ንስኻትኩም ነታ ኣረጊት ሰብ ምስ ግብሪ ቀንጢጥኩም ከምቲ ምስሊ ዝፈጠሮ ጌርኩም ነቲ ንፍጠት ዝሕድስ ሓድሽ ሰብ ዝለበስኩም ንሓድሕድኩም ኣይትተሓሳሰቡ ብሓቂ ኢና ንመላለስ ብሓቂ ድማ ኢና ናእቱ ንወፅእ ብሓቂ ድማ ኢና ንዛረብ ኣሜን ክሰምዕ ሓሶት ዝበሃል ኣብ ማእኸልና ክህሉ ኣይግባእን ኣብታ ቀዳመይቲ ቤተክርስትያን ሓሶት ዘዘውተሩ ሰባት መንፈስ ቅዱስ ኣክሽን ወሲድ እዩ ብሂወት ካብዚ ምድሪ እዚ ኣልዒልዎም እዩ ንዝሓሰቡ ሰባት እየ ዝዛረብ ሓሶት ኣብ ማእኸልና ክህሉ ኣይግባእን እዩ ተሓቂና ሓቂ ከም ዘለዎ ድማ ይቕመጥ ዘለዎ ብሓቂ ኢና ንመላለስ ንሕና እንታይ ኢና ሰብ ሓቂ ኢና እስክበሉ ንሕና ሰብ ሓቂ ኢና ወይ እናበልና ይነብርና ብቕንዕና ብሓቂ ብግልፅነት ኢና ነብር ንሕና ከም ቁልዓት ደብዳቤ ቁልዓት ኢና ሓቀኛታት ኢና ስለዚ ብትክክል ኢና ንመላለስ ሂወትና ብሓቂ ቃላትና ብሓቂ ናብራና ብሓቂ ዘምስል ነገር ዘይብሉ ኣስመሰልቲ ዘይኮና ብትክክል ብሓቂ ኢና ንመላለስ ኣሜን ክሰምዕ ሳልሳይ ኣድልወይ ትግበር ኢሉ ዓንተ ወይ ርኢና ኢና እዚኣ ምስታ ተቐባበሉ ትብል ربعي ناي مودعتا نحد عندكم ما يتتحماما يخايلو يعقوب 4:11 أتم حواتي نحد عندكم ما يتتحماما يو نحاول زحاميو ويس نحاول زفرد نتحدي يحاميو لذا نحد عندكم محماي كله يقولون أي تتحماما يلونا سوف تلعنا يو بطبوق ده أنا الحب آمين دو ما تي تدعي لسي ها بس بطبوق هدي مسرع أخوي أذكرها وقدامي نماتي مستب كوينا عليه هدي أذكرها was not plan honestly يسبب لك واقع ذكرها أحر مسخونا سب كوينا عليه إرتراوي كونا مثل أحر بدعاماتي قبو نجار نجاريسي إميدات اللي دوي البتاع كله خدوله ليلهم كم زغم عينا سب زعبها خمسة بلان اللو إنه أنا جروت فسر بركتي كون زغل كاي لو خاص أحواتي أفنا بزعبا سبت تغبيتو كم ليش يعني ميتن صبغ له حونا ولا يبون المال هاي كلن قل بزح صبغ صدلوف بتتصبغ تاين كبره نلعلو في أبير مس زجرم صبغ نجار الله زجرم صبغ نجار الله تحتنا قوي تاين لازم بون تاين كبر هو من بيتوس بزعبا باولوس تزاري له انتهي تزاري بس تفكر حونا باولوس كم تبلغ حي باولوس هاي طويعه سناي موت أتاجيزي كوي تفكر حونا باولوس كم تبلغ أبتم حواريات أو حلو دما هذي بزعبا أفراديوس دما باولوس تزارو كله أفراديوس حوي ما قلاقتي معاقتي بقويتا فقري أتأو عم كم ديتهم يا عملا تتأو خلو بطبقهم هم بقى نجار هاي تأو سلذي أما أخلنا نحد حنا نتأو أخلنا بطبق نتحمل ما يقوي تاي بار آمين دكتور سلذي قوي تاي بار خواتي بس قنيات زين نستفيد لهم أمنا حد حنا خمينا خنفون جل كما يكن عطوا كما يكن وصل قوي تاي بار
ስለዚህ ንሓድሕና ክንፈቐር ክንከባበር ክንመዓር ክንተናነብ ክንፅዋወር እዚ ክኾነና ኣምላኽ ፀጉ የርዛሕና ኣምላኽ ይባርኩም ንፀሊ ኩላ ካብ ሰዓተይ 5 ደቂቕ ኣቐዲመ ወዲእ ኣለኹ ጎይታ ይባረኽ ነፊዕ ዶ ክብርን ኣምላኽ ይኹን ሃሌሉያ ቀልጢፈ ወዲእ ልኩም ጎይታ ይመስገን ራሽ ኮይኖኩም ክኾን ክእል ግን ግዜና ወዲእና ኣለና ጎይታ ይመስገን ኩላትና ንፀሊ ልብና ሒዝና ንፀሊ ጎይታ ኣብ ቤትካ ከምቲ ዝግባአኒ ክኾን ሓግዘኒ ንሕዋተይ ዝምችእ ሰብ ንሕዋተይ ዝዓርፍ ሰብ ንሕዋተይ ኣዝዩ በቃ ዝጠቅም ሰብ ዝሃንእ ሰብ ዘፀናንዕ ሰብ ኤግዞርት ዝገብር ሰብ ክኾን ጎይታ ተጠቀመልና ይበልዎ ህይወተይ ንከምዚ ትኹን በልዎ ብኣይ ሰብ ኣይሕዘን ብኣይ ሰብ ኣይባረር ብኣይ ሰብ ዳውን ኣይኹን ሃሌሉያ ኩላትና እንዳፀለና ከለና ሎሚ ንመጀመርታ ግዜ ኣብ ማእኸልና ዝመፀ ሰብ ተድኣሎ ነዚ ጎይታ የሱስ እዚ ልበይ ይህበ ጎይታ ህይወተይ ገይረዮ ክስዕቦ ደሊ ኣለኹ ሞ ጸሎት ደሊ ዝብል ሰብ ተድኣሎ ንምልክት ኢድ ከርእየኒ ይደሊ ሎማዓንቲ ንመጀመርታ ዝመፀኻ ሰብ ክትከውን ትኽእል ኢኻ ብሓቂ ግና ብንስሓ ናብ ጎይታ ናብ የሱስ ክርስቶስ ክመፅእ ደሊ ጎይታይን ኣምላኸይን ገይረ ድማ ክቕበሎ ይደሊ ስለዚ ክትፅልየለ ይደሊ ኣለኹ ፓስተር ዝብል ሰብ ተድኣሎ ኣም ሂር ቱ ፕሬይ ፅልየልካ ደስ ይብለኒ ጎይታ ይመስገን ፅልየልክ ደስ ይብለኒ ኢድካ ንምልክት ኢድክ ንምልክት ኣርእየኒ ኣጆኻ ጸሎት ጥራይ ክገብረልካ ኮነ ሰብ ተድኣሎ ኩላትና ካብ ዘለና ክንትስኢና እግዚኣብሔር ይመስገን ሓንሳብ ኮይና ክንፅሊና ሓውና ኣብርሃም ገብረ ኣገልጋሊ ኣብርሃም ገብረ ናብዚ ክመፅእ እሞ ክፅልየልና እሺ ንጸሊ ኩላትና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እስከ ኩላትና እዳውና ነልዕል ስለቲ ዝመፀ ቃል እግዚአብሔር ቃል ኣኽራናት እንዳዘለለ ዝመፅእ እዚ ሰብ ባዕሉ ብኽእለቱ ክገብሮ ዝኽእል ኣይኮነን ግን ዝኽእል መንፈስ ቅዱስ ኣባና ኣሎ በቲ ዝህበና ሓይሊ ንኹሉ ይኽእሎ ተባሂሉ ከም ዝተፃሓፈ እስከ እዳውና ነልዕል እሞ እግዚአብሔር ሓይሊ ክለቅቕ ኣብ ማእኸልና ሰናይ ዝኾነ መንፈስ ኣብ ውሽጥና ስለ ዘሎ ማሕደር መንፈስ ቅዱስ ስለ ዝኾና ኣብ ሓድሕድና ክንስተባሃል ንሓድሕድና ክንቀባበል ዝረድእ መንፈስ ቅዱስ ኣብ ማእከልና ስለ ዘሎ ገዛ ርእስናን መንፈስ ቅዱስ ኣሳጢሕና ንሃብ እስከ ኩላ ጉባኤ እስከ ኢዱ እስከ ይልዕል ሃዋርያት መጀመርያ መንፈስ ኣምላኽ ኣብ ማእከሎም ከይመፅእ እንከሎ ብዙሕ ሕማቕ ነገራት ነይሮም ድሓር መንፈስ ቅዱስ ምስ መፀ ግና ነገራት ክለዋወጥ ገዛ ርእሶም ሕሊፎም ክህቡ ሪና ሞስካ ኣብ ማእኸልና መንፈስ ቅዱስ ክኸብር ኣብ ህይወትና መንፈስ ቅዱስ ክኸብር እስከ እዳውና እስከ ንልዕል ኢየሱስ ጎይታ ነመስግነካ ኣለና ንስኻ ኣዝኻ ዓብዪ ኣምላኽ ኢኻ እቲ ዝሃብካና መንፈስ ቅዱስ ንሱ ንኹሉ ዘኽእል እዩ ልብና ዝገዝር መንፈስ ልብና ዝገዝር ቃል ስለ ዘለካ ጎይታ ነመስግነካ ኣለና ጎይታ ስለ ዝመፀ ቃል ተመስገን ንስኻ ኣዝኻ ዓብዪ ኣዝኻ ስልጡን ኢኻ እግዚኣብሔር ኣቦ ስለ ስምካ ኢልካ እግዚኣብሔር ኣቦ ትገብሮ ኢኻ እሞ ተመስገን ጎይታ እኖ ማሕደርካ ስለ ዝገበርካልና ጎይታ ነመስግነካ ኣለና ኣባና ስለ ዝሓደርካ ጎይታ ነመስግነካ ኣለና ጎይታ እኖ ኩሉ ባህርና እንዳፈለጥካ ከኣልነትና እንዳፈለጥካ ጎይታ ኣባና ክትሓድር ፈቲኻ ኢኻ እሞ ጎይታ ነመስግነካ ኣለና እዳውኩም ኣልዕሉ እግዚአብሔር ይባርኩም እግዚአብሔር ከም ሓያል ጅግና ምሳኹም እግዚአብሔር ኣቦኹም እግዚአብሔር ጓሳኹም እግዚአብሔር ሓውኹም እግዚአብሔር ዓቡ ሓውኹም እግዚአብሔር ኣይገድፈኩምኒ እግዚአብሔር ኣይሓድጎኩምኒ እግዚአብሔር ኣብ ምድረ በዳ ኣይገድፈኩምኒ እግዚአብሔር ምስፍናኹም ኣይገድፈኩምኒ እግዚአብሔር ኣባኻትኩም ሓያል እዩ እግዚአብሔር ኣብ ህይወትኩም በዓል ስልጣን እዩ እግዚአብሔር ኣብ ህይወትኩም በዓል ዝና እዩ
كابتي أب عالم زلو أبغاتكم زلو سلاز برتع أولرين عالم سعركم معهم نسغاتكم محضر منفس قدسيهم نسغاتكم محضر سلامهم نسغاتكم محضر مزمورهم نسغاتكم محضر سلامهم እግዚአብሔር كم حيال جغنا مساهم زمان يوتكم كله بنا እግዚአብሔር ነገር استتحزئ أبيوتكم أجندا እግዚአብሔር الله أبيوتكم مهرة እግዚአብሔር يسحبكم أبيوتكم لوات እግዚአብሔር يسحبكم مهرة እግዚአብሔር أبيوتكم الله أجندا እግዚአብሔር أبيوتكم الله يعنت እግዚአብሔር أبغاتكم يعنت እግዚአብሔር أبغاتكم يداو እግዚአብሔር أبغاتكم سلذي استخاتكم جزاتهم سلذي استخاتكم حيالاتهم اسكا أنا حيال يسكولو بتذهبن اسكولو نخلو يخولو بتذهبني نخلو يخولو إذا استمهركو حجي منفس قدوس ما حتم سلز قبرلو كابزو معالت زي جميرو أبهي وتي كسرح كجمريو كجمريو እግዚአብሔር ክብር አቡ በሰላም ኪዱ ጎይታ ባረኩም